جی مہربان آک، امر کہ نمے خبر ارے کہ اینو نا زیبدار انگا گچین انگا سرحال ننا گرمی تا حوالہ اٹ ارے کہ گرمی تیٹی ہر انسان کہ ارے نا پریشان مریک کہ ہرا ہمو ترتیب ءِ اختیار کین کہ ہرا نا وجہ ننے گرمی کم لگے اور گرمی نا کہ ہرا تاثیر ارے او ننے کم لگے۔ اگہ کہ نن ہیت کینہ کہ ہرا موسم مرے، انسان ہمو موسم نا حوالہ اٹ تینا ترتیب آتے بدل کیکک، تینا کننگ نا غذا ءِ بدل کیکک، تینا خوراک ءِ بدل کیک، تو ہندا وجہ مریکک کہ او سخت انگا موسم، سخت انگا یخ ٹی ہم تینے برداشت ٹی اتنگ کیکک اور تینا کہ ارے نا صحت نا رکھ و حفاظت تون اوار اوار تینے ہمو یخ ٹی ہم برابر تخنگ کیک۔ ہندن گرمی تا بارو اٹ ہم اگہ ہیت کین تو بھاز انگا مخلوق ہندن ارے کہ ہرا گرمی برداشت کننگ کپسہ و گرمی تیٹی کل آن زیادہ بیماریک ہم مریرہ انسان ءِ۔ انت وجہ اس ارے اونا بارو اٹ ہم ضرور ہیت کینہ۔ کل آن اولیکو ہیت تو دا ارے کہ تینا ہرا خوراک ءِ تخن گرمی تیٹی کہ ہرافتا وجہ ننے گرمی نا کم شدت محسوس مرے۔ اور کل آن بھلا ہیت دا ارے کہ انسان ہرا غذا تے تینا لائف ٹی استعمال کے کہ ہرانا وجہ آن گرمی کم مرے۔ اولیکو گڑا دا ارے کہ دیر کنوک، دیر کننگ نا کہ ارے تینا ترتیب ءِ برابر تخبو۔ دے ٹی ہفت گلاس آن، ہشت گلاس آن کہ ارے نہ، ودی 12 گلاس اسکان نمے دیر کنوئی ارے۔ اگہ نم تینا جسم ٹی دیر نا کمی ءِ فیل کیرے تو نمے بھاز انگا بیماریک ہم اٹیک کننگ کیرہ۔ اگہ نما جسم ٹی دیر نا کمی متو تو نما صحت ہم برابر سلکک۔ دیر نا کمی نا وجہ آن ہی کل آن زیادہ اولیکو ہرا کہ بیماریک شروع مریرہ، او ہندا وجہ آن شروع مریرہ کہ ننا جسم ٹی دیر نا کمی مریکک۔ ارٹمیکو کاریم انت ئس ارے کہ ہرافتا بی پی لو مریکک، اوفتے دا بایدے کروئی ارے کہ دیر تینا اُران ہرفرک بوتل ئسے ٹی، اونا تیٹی مچہ لیمبو ئس شاغار، مچہ بے ئس شاغار، ہندن انگا شربت ئس تینتو اوار تخرک۔ انتئے بی پی لو مریکک انسان نا گرمی تیٹی کل آن زیادہ، ولے داڑان مالو تینا بی پی ءِ تینا ڈاکٹر آن ضرور چیک کرفبو کہ نما بی پی ہائی ارے یا کم ارے۔ اگہ کہ نما بی پی زیات ارے تو گڑا نم ہمو غذا ءِ تینا ہلنگ کپیرہ۔ بی پی کم کروکا گڑاتے نمے کنوئی ارے اور ہرافتا بی پی لو مریک اوفتے کہ دا بے و لیمبو والا شربت بھاز جوان ارے۔ ہندن کوٹغ نا شربت نم خنرے کہ روڈ آتا کنارہ آتے کہ ارے نا مخلوق ریڑی تے خلکنے کوٹغ نا شربت آتے سودا کننگ ٹی۔ ہندن کہ ارے نا اوٹی گنڈیری نا کہ ارے نا جوس ارے۔ بھاز انگا گڑاک ہندن ارے کہ ہرافتا فائدہ بھاز زیادہ مریک۔ ارٹمیکو گڑا انت ئس ارے کہ پھل، ہرا پھل آتے کننک۔ امر کل ءِ خبر ارے کہ گرمی تیٹی اسہ پھل ئس لازمی بریکک، او ارے امب، ولے امب نا تاثیر بھاز گرم ارے۔ اگہ کہ نن امب ءِ تینا حد اسکان اخس کہ ضرورت ارے ہموخہ استعمال کرین، ہموخہ کنگنک، انتئے کہ امب گرمائش کہ ارے نا انسان نا معدہ ٹی پیدا کیک، اور ہندانا وجہ آن گرمی انسان ءِ لگک، گرمی داناک انسان ءِ پیش تمنگ کیرہ، ہندا خاطر پارہ کہ کم مقدار ٹی کنبو۔ ارٹمیکو گڑا انت ئس ارے کہ کوٹغ مس، گلو مس، دا مچا گڑاک کہ ارے نا انسان ءِ کہ ارے نا جسم ٹی دیر نا کمی ءِ پورا کیرہ۔ ہندن انگور مس، مطلب ہندن انگا فروٹ آک مسر، ہندن انگا پھل آک مسر کہ ہراتے ٹی رس بھاز مریکک، او نما جسم کہ کل آن زیادہ اریر اور نما جسم ءِ یخ ہم تخرہ۔ مسٹمیکو گڑا ارے سبزیک، ہرا سبزی تے ننے استعمال کروئی ارے، بادرنگ مسک، ٹماٹر مس، تینا دے ئنا خوراک ٹی سلاد ضرور تخبو تاکہ نما کہ ارے نا ہرا کہ گرمی ارے اونا تاثیر نمے کم محسوس مرے۔ چارمیکو گڑا ارے ڈہی پین لسی۔ اگر نن اراٹی تینا خنن کہ بھاز انگا مخلوق دا گڑا ءِ پائکہ کہ ڈیوٹی آورز آک اریر یا ڈیوٹی آ اسہ بندغ ئس ارے تو لسی وغیرہ دن انگا گڑاتے کننگ آن اوائڈ کیرہ، انتئے لسی کننگ آن پد بھاز انگا مخلوق دا پائک کہ ننے تغ ہلیکک۔ بالکل او انتئے کہ انسان نا معدہ ءِ ٹھنڈا کیک، انسان نا ذہنی سکون ءِ ایتکک، تو ہندا وجہ ارے کہ نم ہرا وخت آ کہ ارے نا لسی وغیرہ کنیرے نمے اسہ یخی محسوس مریک، اسہ تاثیر ئس ہندنو محسوس مریک کہ جسم ہم انسان نا ٹھنڈا مریک، معدہ نا کہ ارے نا بھاز فائدہ ارے دا لسی اور ڈہی نا کہ استعمال ارے۔ اوڑتون اوار پنچمیکو گڑا انت ئس ارے کہ ہلکا انگا کہ ہرا گڑاک اریر، یعنی نن خننہ کہ اگر نن فرائی انگا گڑاتے بھاز کنینہ، تیل ٹی کہ ارے نا فرائی کروکا گڑاتے بھاز استعمال کینہ تو گرمی ٹی دا بالکل سخت خراب کیک انسان نا معدہ ءِ۔ و انسان ءِ کہ ارے نا بھاز زیادہ کہ ارے نا بیماریک ہندا تیل والا گڑاتیان، بھاز چرپ انگا گڑاتے کننگ آن، بھاز انگا چرپی انگا گڑاتے کننگ آن مریکک۔ اوڑان بیدس نم دا کننگ کیرے سبزی و دال نا استعمال ءِ زیات کبو۔ دا تو مسر خوراک آک، ولے صحت ءِ تینا جوان تخنگ کہ ہرا طریقہ کار آک اریر کہ ہرافتے نن عمل کننگ کینہ۔ اولیکو ہیت دارے کہ ہلکا انگا کہ ارے نا کلر آتے بنبو، امر کہ نم خننگ ٹی ارے کہ ای اولا بلیک ابایا بیناٹہ تو اوٹی کہ ارے نا گرمی زیادہ انسان ءِ لگک، بھاز انگا ننا نیاڑیک، ننا مسنگ، ننا گودیک ہرا وخت آ پیشن کارہ او مون انگا برقع ءِ بینرہ۔ تو کوشش کبو کہ ہلکا انگا رنگ نا برقع آتے تینا لائف ٹی اتبو، انتئے گرمی ءِ او زیادہ چکرہ۔ گرم انگا گڑا اسہ تو مالو آن ولدا مون انگا ڈارک انگا کلر آک، سخت انگا کلر آک، تیز انگا رنگ آک کہ ارے نا دے تینا کنڈا پین چکرہ و انسان ءِ گرمی نا شدت کہ ارے نا محسوس مریک۔ ہندن ہلکا انگا پچ آتے بنبو، کاٹن نا پچ بنبو تاکہ ہرا کہ خید ارے او ہم جس مرے و انسان نا جسم ءِ کہ ارے نا تازگی ہم ملسکے۔ دے آن تینے بچائفبو، دے آن بچنگ نا کل آن بھلا اور جوان انگا طریقہ ہندارے کہ اگہ نرینہ آک ارے ننا کوئٹہ ٹی خاص ہندا گڑا ارے کہ او تینا پٹو ءِ، تینا رومال ءِ تینا کاٹم آ پیڑرہ، یا رومال اگہ بھاز زیادہ گرمی ارے تو رومال ءِ تینا مچہ پالفرہ، اود کہ ارے تینا کاٹم آ بینرہ ننا نرینہ آک تو ہندن کیرہ۔ ولدا کیپ نا ہم اسہ سہولت اس ارے کہ نم ٹوپ اس یا کیپ اس بیننگ کیرے، ہراڑان نما کاٹم گرم مف۔ اور مسن تے کہ ہندا گڑا کل آن زیادہ جوان ءِ، ہراتکہ ای ہم فالو کیوہ، ای تینا چھتری اُران ہرفیوہ، انتئے کہ دے بھاز مریکک تو کنے تو دے برداشت افک، اسل گرمی کنے برداشت مفک، تو ہندا خاطران تینتو اوار چھتری ہرفیوہ۔ اچھا، مسٹمیکو گڑا انت مسک کہ تینا شام نا وخت ورزش ضرور کبو۔ شام نا وخت مچہ واک اس کبو، مچہ ورزش اس کبو، ہرا بندغ آک فٹ اریر او یوگا نا پارہ ہننگ کیرہ۔ ہندن ہرا کہ ششمیکو گڑا ارے او انت ئس ارے کہ انسان کہ ارے نہ تینا تغ ءِ پورا کے۔ 6 آن 7 گھنٹہ اسکان کہ ارے نہ تینا تغ ءِ پورا کبو تو نمے گرمی نا احساس ہندن مفک۔ وخت آ خاچبو، وخت آ بش مبو، تینا ڈیوٹی نا ٹائم آتے ہم پورا کبو۔ اور ہندا گڑا ارے کہ انسان ءِ کہ ارے نہ صحت مند تخنگ کے۔ کل آن بھلا ہیت ارے کہ دوتے تینا سلبو، ارغ کنبو، ہرا کہ دیک اریر پیشن آن بریرہ، پیشن آن بننگ تون اوار فریج آن یخ انگا دیتے کشرہ کنیرہ، دا انسان نا صحت کہ کل آن زیادہ خرابی والا گڑا ہندا ارے۔ نن سوچنہ گرمی ارے تو پین یخ برف والا یخ انگا دیتے کنن تو صحت مچہ برابر مریک۔ انتئے انسان ءِ یخ، گرمی ٹی کہ ارے نہ انسان ءِ یخ و دیر نا طلب مریک، ولے انسان ءِ دا گڑا سوچ خلوئی ارے کہ اگہ ای بھاز زیادہ یخ و دیر کنگٹ تو کنے بیماری ہم مننگ کیک، گٹ ئنا، لخ ئنا، اور دا مچا گڑاک کہ ارے نہ بیماریک ہندا وجہ غان بریرہ۔ اے سی ٹی تولنگ، گرمی آن بننگ تون اوار اے سی ٹی تولنگ ءِ اوائڈ کبو۔ آخریکو گڑا ءِ پاوہ نمے کہ تینا جسم ٹی کہ ارے نہ دیر نا کمی پورا کننگ کہ او آر ایچ ضرور کنبو، تاکہ نما جسم ٹی اگہ دیر نا کمی ارے تو او پورا مرے، اور ہندا مشروب آتے، ہندا گڑاتے کنسا کبو کہ تاکہ نمے گرمی ٹی جسم ٹی دیر نا کمی محسوس مف۔ تینا خیال ءِ تخبو، تینا صحت نا بھاز خیال ءِ تخبو، انتئے کہ گرمی اور یخ کس ئنا سنگت اف۔